کیچ ءِ دمگ تمپ ءَ ورنہیں شاعر کریم بخش ولد منظور ءِ کوش ءَ پد آئی ءِ کہول ءِ مردماں تربت شہید فدا چوک ءِ سرا نندانک جتگ۔ کریم بخش ءَ تمپ ءَ کوہاڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ کشتگ۔ زہرشانی ءَ زالبول، چک، مردین ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارکن ہوار اَنت۔ زہرشانی کنوکاں جدگال ڈن ایم 8 شاہراہ ءِ سرا گوں میت ءَ نندانک جتگ۔ کہول ءِ مردماں لوٹ کتگ کہ کوش کنوک زوت دزگیر کنگ بہ بیت۔ کیچ ءِ دمگ تمپ ءَ ورنہیں شاعر کریم بخش ولد منظور ءِ کوش ءَ پد آئی ءِ کہول ءِ مردماں تربت شہید فدا چوک ءِ سرا نندانک جتگ۔ کریم بخش ءَ تمپ ءَ کوہاڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ کشتگ۔ زہرشانی ءَ زالبول، چک، مردین ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارکن ہوار اَنت۔ زہرشانی کنوکاں جدگال ڈن ایم 8 شاہراہ ءِ سرا گوں میت ءَ نندانک جتگ۔ کہول ءِ مردماں لوٹ کتگ کہ کوش کنوک زوت دزگیر کنگ بہ بیت۔